أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يۇقىرىدا بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن ئەت-تەپسىر مۇيەسسەر دېگەن دەرسىمىز ئۈستىدىن ئەنپال سۈرىسى 41-ئايەتكە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعلموا أنما غنمتم من شيء فإن، واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول ولذي القربى واليتامى ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل إن كنتم آمنتم بالله وما أنزلنا، وما أنزلنا على عبدنا يوم الفرقان يوم التقى الجمعان. والله على كل شيء قدير. إذ أنتم بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى والركب أسفل منكم ولو تواعدتم لاختلفتم في الميعاد ولكن ليقضي الله أمرا كان مفعولا ليهلك من هلك عن بينة ويحيى من حي عن بينة وإن الله لسميع عليم. إذ يريكهم الله في منامك قليلا ولو أراكهم كثيرا لفشلتم ولتنازعتم في الأمر ولكن الله سلم إنه عليم بذات الصدور. وإذ يريكموهم إذ التقيتم في أعينكم قليلا ويقللكم في أعينهم ليقضي الله أمرا كان مفعولا وإلى الله ترجع الأمور. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئەي مۆمىنلەر، بىلىڭلاركى، سىلەر ئالغان غەنىيمەتنىڭ بەشتىن بىرى ئاللاھقا، پەيغەمبەرگە، پەيغەمبەرنىڭ خىش-ئەقرىبالىرىغا، يېتىملەرگە، مىسكىنلەرگە، ئىبنى سەبىللەرگە خاستۇر. ئەگەر سىلەر ئاللاھقا ئىككى گۇرۇھ، يەنى مۇسۇلمانلار بىلەن كاپىرلار ئۇچرىشىپ، ھەق بىلەن ناھەق ئايرىلغان كۈندە، يەنى بەدر ئۇرۇشى بولغان كۈندە، بەندىمىزگە، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا بىز نازىل قىلغان نەرسىلەر، يەنى ئايەتلەر ۋە پەرىشتىلەرگە ئىشەنسەڭلار، ئاللاھنىڭ غەنىيمەت توغرىسىدىكى ھۆكمىنىڭ ئەنە شۇ ئىكەنلىكىنى بىلىڭلار. ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر. ئۆز ۋاقتىدا سىلەر ۋادىنىڭ مەدىنىگە يېقىن تەرىپىدە ئىدىڭلار. ئۇلار ۋادىنىڭ مەدىنىگە يىراق تەرىپىدە ئىدى. قۇرەيشنىڭ سودا كارۋىنى بولسا سىلەرنىڭ تۆۋىنىڭلاردا ئىدى. مۇشرىكلار بىلەن ئۇچرىشىشنى ۋەدىلەشكەن بولساڭلار، سىلەر ئۆزەڭلارنىڭ ئازلىقىنى، مۇشرىكلەرنىڭ كۆپلۈكىنى كۆرۈپ، ئەلۋەتتە بۇنىڭغا خىلاپلىق قىلغان بولاتتىڭلار. لېكىن ئاللاھ بولۇشقا تېگىشلىك ئىشنى، يەنى مۇسۇلمانلارنى ئەزىز، مۇشرىكلارنى خار قىلىشنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن سىلەرنى بەدردە مۇشرىكلار بىلەن ۋەدىسىز ئۇچراشتۇردى. ئاللاھنىڭ مۇنداق قىلىشى ھالاك بولىدىغانلارنىڭ روشەن دەلىلىنى كۆرۈپ، ئاندىن ھالاك بولۇشى، ياشايدىغانلارنىڭ روشەن دەلىلىنى كۆرۈپ، ئاندىن ياشىشى ئۈچۈن ئىدى. ئاللاھ بەندىلىرىنىڭ سۆزلىرىنى ئەلۋەتتە ئاڭلاپ تۇرغۇچىدۇر، نىيەتلىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئەي مۇھەممەد، ئۆز ۋاقتىدا ئاللاھ چۈشۈڭدە ساڭا ئۇلارنى، يەنى دۈشمىنىڭلارنى ئاز كۆرسەتتى. ئەگەر ساڭا ئۇلارنى كۆپ كۆرسەتكەن بولسا، سىلەرگە چوقۇم قورقۇنچ چۈشەتتى ۋە جەڭ ئىشىدا چوقۇم تالاش قىلاتتىڭلار. لېكىن ئاللاھ سىلەرنى مۇنداق قىلىشتىن ساقلىدى. ئاللاھ دىللاردىكىنى ئەلۋەتتە بىلىپ تۇرغۇچىدۇر. ئاللاھ بولۇشقا تېگىشلىك ئىشنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن دۈشمەن بىلەن ئۇچراشقان چېغىڭلاردا دۈشمەنلەرگە قارشى تۇرۇشقا جۈرئەت قىلسۇن دەپ، ئۇلارنى سىلەرنىڭ كۆزۈڭلارغا ئاز كۆرسەتتى ۋە سىلەرنى ئۇلارنىڭ كۆزلىرىگە سىلەرگە قارشى تەييارلىقتا بولمىسۇن دەپ ئاز كۆرسەتتى. ھەممە ئىش ئاللاغا قايتۇرۇلىدۇ. ئاللا ئۆزى خالىغانچە ھۆكۈم قىلىدۇ. ئەي مۇئمىنلار! مۇشرىكلاردىن بىر جامائەگە، يەنى دۈشمەن قوشۇنىغا ئۇچراشقان چېغىڭلاردا ساباتلىق كۆرسىتىڭلار. مۇۋەپپەقىيەت قازىنىشىڭلار ئۈچۈن ئاللاھنى كۆپ ياد ئېتىڭلار. خوش. واعلموا أنما غنمتم، واعلموا أيها المؤمنون أن ما ظفرتم به من عدوكم بالجهاد في سبيل الله فأربعة أخماسه للمقاتلين الذين حضروا المعركة، والخمس الباقي يجزأ خمسة أقسام، الأول لله وللرسول، فيجعل في مصالح المسلمين العامة، والثاني لذوي قرابة رسول الله صلى الله عليه وسلم، وهم بنو هاشم وبنو المطلب، جعل لهم الخمس مكان الصدقة، فإنها لا تحل لهم، والثالث للأولاد الذين مات آباؤهم وهم دون سن البلوغ، والرابع للمساكين الذين لا يملكون ما يكفيهم ويسد حاجتهم، والخامس للمسافر الذي انقطعت به النفقة، إن كنتم مقرين بتوحيد الله مطيعين له مؤمنين بما أنزل على عبده محمد صلى الله عليه وسلم من الآيات والمدد والنصر يوم فرق بين الحق والباطل ببدر يوم التقى جمع المؤمنين وجمع المشركين والله على كل شيء قدير لا يعجزه شيء. بىلىڭلار، ئەي مۆمىنلەر، ھەقىقەتەن سىلەر غەلىبە قىلغان نەرسە، سىلەر دۈشمىنىڭلار ئۈستىدە غەلىبە قىلغان نەرسە، ئاللا يولىدا جىھاد قىلىش بىلەن، يەنى بىر نەرسە سىلەر قولغا كەلتۈردۈڭلار، سىلەر ئېنى، سىلەرنىڭ دۈشمىنىڭلاردىن قولغا كەلتۈرگەن بۇ ئولجا. ئاللا يولىدا جىھاد قىلىش بىلەن، بۇ قولغا كەلتۈرگەن، ئالغان بۇ نېمە، ئولجىلار بەش بۆلەك بولىدۇ. بەش قىسىم بولىدۇ. بەشكە بۆلۈنىدۇ. عۇزرەن، فأربعة أخماسه. ئۇنىڭ بەشنىڭكى تۆتى. بەشنىڭ تۆت، بۇنى بەشكە بۆلۈنۈپ، بەش بۆلەكنىڭكى تۆت بۆلىكى مۇجاھىدلار ئۈچۈنكى، ئۇرۇش مەيدانىغا ھازىر بولغان مۇجاھىدلار ئۈچۈن. قالدى بەشىنچى بۆلىكى. بەش پارچە قىلىپ، تۆت پارچىسى مۇجاھىدلار ئۈچۈن. بەشىنچى بىر بۆلىكى، بۇ پارچىلىنىدۇ، بۇنى بەش قىسىم قىلىنىدۇ. بەشكە بۆلۈنىدۇ. بىرىنچى، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن بولىدۇ. بۇنى مۇسۇلمانلار ئاممىسىنىڭكى بۇنىڭ مەنپەئەتىگە قوللىنىدۇ. ئىككىنچى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ خېش ئەقرىبالىرى، يېقىن ئۇرۇق-تۇغقانلىرى، بەنى ھاشىم، بەنىل مۇتتەلىپتىن ئىبارەت بۇنىڭغا بېرىلىدۇ. قىلىدۇ ئۇ بەنى ھاشىم ۋە بەنى مۇتتەلىپ ئۈچۈن، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ خېش ئەقرىبالىرى ئۈچۈنچۇ، بۇ بەشنىڭ بىرىنى. بۇ ھېلىقى قالغان بەشنى بەشكە بۆلۈپ، ئۇ بەشنىڭ، ئۇنى بەشكە بۆلىدىغان بولغان. ئۇنىڭ ئەمدى نەچچىنچىسى؟ بىرىنچىسى، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن، بۇنى كەڭ مۇسۇلمانلار ئاممىسى ئۈچۈن قوللىنىدۇ. قەيەرگە خەجلەش ئېھتىياجلىق، شۇنداق بىر زۆرۈرەت بولغان بولسا، ئۇ يەرگە سەرپ قىلىنىدۇ. ئىككىنچىسى، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى، بەنى ھاشىم، بەنى مۇتتەلىپتىن ئىبارەت. نېمە ئۈچۈن دېگەندە، قىلىنىدۇ ئۇلار ئۈچۈن بۇ بەشنىڭ بىرىنى سەدىقىنىڭ ئورنىدا قىلىنىدۇ. چۈنكى بۇ سەدىقە، بۇ بەنى ھاشىم، بەنى مۇتتەلىپ ئۈچۈنچۇ سەدىقە ھالال بولمايتتى. ئەگەر ماۋۇ ئولجا بولغاندىن كېيىن، بۇ ئۇنىڭ ئۈچۈن بولىدۇ بەشنىڭ بىرى. بۇلار ئۈچۈن قوللىنىدۇ دەيدۇ. ئۈچىنچىسى، ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتكەن ئۇششاق بالىلار ئۈچۈنكى، تېخى بالاغەتكە يەتمىگەن بۇ ناسىيدە بالىلار ئۈچۈن بولىدۇ. تۆتىنچىسى، ئۆزىنىڭ ئېھتىياجىغا يەتمەيدىغان، ئۆزىنىڭ ھاجىتىنى، كۈنلۈك ھاجىتىنى قامدىيالمايدىغان مىسكىنلەر ئۈچۈن. بەشىنچىسى، ئۇنىڭدىن سەپەرنىڭ نەپەقىلىرى ئۈزۈلۈپ قالغان مۇساپىر ئۈچۈن. مۇشۇنداق بولىدۇ. مۇشۇ تەقسىماتقا ئەگەر سىلەر ئاللاھنىڭ بىرلىكىگە ئىقرار قىلغۇچى بولساڭلار، ئاللاھقا بويسۇنغۇچى بولغان بولساڭلار، ئاللاھنىڭ قۇلى بولغان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشۈرۈلگەن ئايەت ۋە ياردەم نۇسرەتتىن ئىبارەت ھەق-ناھەق ئايرىلغان بەدر كۈنىسىدىكى مۇشۇ ھەق-ناھەق ئايرىلغان مۇشۇ مەدەت، نۇسرەتنىڭ ئۆزىگە مۇشۇ ئىشەنچ باغلىغان بولساڭلار، مۇشۇنىڭغا، مۇشۇ تەقسىماتقا رازى بولۇڭلار دېمەكچىدە. ۋە يەۋمۇ بەدر قايسى دېسە، مۇئمىنلار توپى بىلەن مۇشرىكلار توپى توپلاشقان، ئۇچراشقان كۈنلەر بۇلار. ئاللا ھەر نەرسىگە كۈچ يەتكۈچىدۇر. ئۇ ئاللانىچۇ ھېچقانداق بىر نەرسىچۇ ئاجىز قىلالمايدۇ. دېمەك، تەقسىمات مۇشۇ بويىچە بولىدۇ. مۇشۇنىڭغا ھەممەيلەن رازى بولۇشۇڭلار كېرەك دېمەكچى. واذكروا حينما كنتم على جانب الوادي الأقرب إلى المدينة وعدوكم نازل بجانب الوادي الأقصى وعير التجارة في مكان أسفل منكم إلى ساحل البحر الأحمر. ولو حاولتم أن تضعوا موعدا لهذا اللقاء لاختلفتم، ولكن الله جمعكم على غير ميعاد ليقضي أمرا كان مفعولا بنصر أوليائه وخذلان أعدائه بالقتل والأسر، وذلك ليهلك من هلك منهم عن حجة لله ثبتت له فعاينها وقطعت عذره، وليحيى من حي عن حجة لله قد ثبتت وظهرت له، وإن الله لسميع لأقوال الفريقين لا يخفى عليه شيء عليم بنياتهم وأعمالهم. ياد ئېتىڭلار، ئەسلەڭلار. ئۆز ۋاقتىدا سىلەر مەدىنە مۇنەۋۋەرگە يېقىن بىر تەرەپتە ئىدىڭلار. دۈشمىنىڭلار مەدىنىنىڭدىن ئۇزاقراق بىر جىلغىدا، ئۇ يەردە ئىدى. سىلەر مەدىنىگە يېقىن بىر جىلغىدا، دۈشمىنىڭلار بولسا سىلەردىنچۇ، مەدىنىدىن، مەدىنە مۇنەۋۋەرىدىن ئۇزاقراق بىر جىلغىدا ئىدى. بۇ تىجارەت كارۋانلىرى بولسا، قىزىل دېڭىز تەرىپىدىكى بىر دېڭىز قىرغاقلىرىدىراق تۆۋەنراق بىر يەردە ئىدى. ئەگەر سىلەر بۇ دۈشمىنىڭلار بىلەن ئۇچرىشىش ئۈچۈن بىر پىلان، پروژە، بىر لايىھە، بىر مەۋئىدنى ئوتتۇرىغا قويغان بولساڭلار، بۇنىڭ تالاش-تارتىش قىلىپ قالاتتىڭلار. ئەگەر چوقۇم ئۇدۇللا مۇباشەرەتەن مۇشۇ دۈشمەن بىلەن شۇنداق ئۇچرىشىشنى، بۇ پىلاننى ئوتتۇرىغا قويغان بولساڭلار، تالاش-تارتىش بولۇپ قالىدىڭلار. ئەگەر سىلەر كارۋان دەپ چىقىپ قالدىڭلار، چىقتىڭلار، ئاللا مۇشۇنداق، مۇشۇنداق ئاللا پىلانلاپ، ئاللا چىقاردى بۇلارنى، بۇ ئۇچراشتۇرۇشنى ئاللا ئۇچراشتۇردى. ئەگەر ئۇنداق بولماي، ئۇدۇل لېكىنلا بۇ مۇشرىكلار قوشۇن بىلەن بىر مەيدان تۇتۇش ئۈچۈن چىققان بولساڭلار، ئىختىلاپ، بۇنىڭغا بىر مەۋئىد، بىر خىل ۋەدە، پىلان ئوتتۇرىغا قويغان بولساڭلار، ئىختىلاپ قىلىشىپ قالاتتىڭلار. قاراپاق سانىڭلار ئاز، ئۇلارنىڭ جىق، مانا بىراز لېڭىشىپ قالغان بولاتتىڭلار بەلكىم. لېكىن ئاللا سىلەرنى ۋەدىسىز ئۇچراشتۇردى. ئولجىغا چىقىپ تۇرۇپ، ئولجا ئاياغ قارىلىپ قېلىپ، سىلەرنى بۇ دۈشمەنلەر بىلەنچۇ، بۇنداق ئۇچراشتۇردى. ئاللا سىلەرنى ۋەدىسىز ئۇچراشتۇردى. نېمە ئۈچۈن دېگەندە، ئاللا ئۆزىنىڭ ياردىمى ۋە دۈشمەنلىرىنى ئەسىرگە ئېلىش ۋە ئۆلتۈرۈشتىن ئىبارەت، بۇلارنى تەرك ئېتىش، تاشلاشتىن ئىبارەت بۇ ۋەدىسىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن. ۋە يەنە شۇنداق بولۇشى، ئۆلگەنلەر، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈنچۇ، ئۆلگەنلەر ئۆلسۇن ئۈچۈن. نېمە دەپ؟ بىر ھۆججەت ئۈستىدە، بىر دەلىل پاكىت ئۈستىدە. ئۇنى كۆرۈپ تۇرۇپ كۆز بىلەن، ئاشۇنىڭغا بىر ئاللا تائالا ئۈچۈن بىر سابىت بولغۇدەك، بىر، مەسىلەن، ئۇنى كۆز بىلەن كۆرۈپ تۇرۇپ، بىر نېمە بولغان، بىر ھۆججەت پاكىت ئۈستىدە ئۆلسۇن. ئۆلسۇن. كېيىن، ۋاي، بىلمەپتىكەنمەن، ئۇقماپتىكەنمەن، ئۇ بۇ دېگەندەك ئۆزرىلىك بولۇپ قالمىسۇن. ئۇنىڭ ئۆزرىسى كېسىلسۇن ئۈچۈن. ياشايدىغانلارمۇ يەنە ئاللا تائالا ئۈچۈن، ئاللا تائالا ئۈچۈن بىر ھۆججەت تەرىپىدىن ياشىسۇن ئۈچۈن. كى، چوقۇم ئۇ ھۆججەت ئاللاغا سابىت بولغان ۋە ئۇ ئاللا تائالا ئۈچۈنچۇ ئاشكارا بولغان. يەنە دېمەك، ياشايدىغان دېگەنلىكىمىز، ئۆي ھالاك بولسۇن دېگەنلىك، كاپىر بولغانلار، ئۆزى نەق كۆرۈپ تۇرۇپ، ھەقىقەتنى ئايانەن ۋە بايانەن كۆرۈپ تۇرۇپ كاپىر بولسۇن، ئۇنىڭ ئۇ دۇنيادا ئۆزرىسى قالمىسۇن. ۋە مۇسۇلمان بولغانلارمۇ، ۋەليەھيا دېگەنلىك، مۇسۇلمان بولغانلارمۇ ھۆججەتتىن مۇسۇلمان بولسۇن دېمەكچى ئەمدى. بولسۇن ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇنداق بۇ ۋەدىسىز بۇ ئىككى جامائەنى مۇسۇلمانلارغا ياردەم قىلىش، دۈشمەنلىرىنى ئۆلتۈرۈش ۋە ئەسىرگە ئېلىش دىن ئىبارەت مۇشۇ ۋەدىسىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن مۇنداق ۋەدىسىز ئىككى جامائەنى، ئىككى توپلۇمنى ئۇچراشتۇردى ئاللا تائالا. ۋە چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئىككى گۇرۇھلارنىڭ، ئىككى پەرىقىنىڭكى سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھېچقانداق نەرسە مەخپىي ئەمەس. ئۇلارنىڭ نىيەت ۋە ئەمەللىرىنىڭ ئۆزىنى بىلگۈچىدۇر. واذكر أيها النبي حينما أراك الله قلة عدد عدوك في منامك فأخبرت المؤمنين بذلك فقويت قلوبهم واجترأوا على حربهم ولو أراك ربك كثرة عددهم لتردد أصحابك في ملاقاتهم وجبنتم واختلفتم في أمر القتال ولكن الله سلم من الفشل ونجى من عاقبة ذلك إنه عليم بخبايا القلوب وطبائع النفوس. ياد ئەتكىن، ئەسلىگىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۆز ۋاقتىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ساڭا، سېنىڭ چۈشۈڭدە دۈشمىنىڭنىڭكى سانىنىڭ ئازلىقىنى، دۈشمىنىڭ سانىنىڭ ئاز كۆرسەتتى. ئۇلار مۆمىنلارغا بۇ مۇشرىكلارنىڭ سانىنىڭكى ئازلىقىنى خەۋەر قىلدىڭ. شۇڭا مۆمىنلارنىڭ قەلبى ناھايىتى كۈچلەندى ۋە ئۇلار بىلەن ئۇرۇش قىلىشقا جۈرئەت قىلالىدى. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ سانىنى ئاشۇ پېتى جىق كۆرسەتكەن بولسا، ئەلبەتتە سېنىڭ بۇ ساھابىلىرىڭ ئۇ دۈشمەنلەرگە ئۇچرىشىشتىچۇ ئىككىلىنىپ قالغان بولاتتى. بۇ دۈشمەنلەرگە ئۇرۇش قىلىش، بۇ ئۇرۇش كۈچلىرىدە دەتالاش-تارتىشقا چۈشۈپ قالغان بولاتتىڭلار. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ خىل مەغلۇبىيەتتىن سىلىنىچۇ ساقلىدى ۋە بۇ خىل مەغلۇبىيەت، بۇ خىل ئىختىلاپاتتىن ئىبارەت بۇ يامان ئاقىۋەتتىنچۇ قۇتۇلدۇردى. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دىلنىڭ ئەڭ ئىچكى قاتلىملىرىنى، مەخپىي يەرلىرىنى بىلگۈچىدۇر. ئىنسانلارنىڭ نەپسىنىڭكى تەبىئىتىنىمۇ ھەم ئوبدان بىلگۈچىدۇر. واذكر أيضا حينما برز الأعداء إلى أرض المعركة فرأيتموهم قليلا فاجترأتم عليهم وقل لكم في أعينهم ليتركوا الاستعداد لحربكم ليقضي الله أمرا كان مفعولا فيتحقق وعد الله لكم بالنصر والغلبة فكانت كلمة الله هي العليا وكلمة الذين كفروا السفلى وإلى الله مصير الأمور كلها فيجازي كلا بما يستحق. ئەسلىگىن ھەم، ئەي ئەسلىگۈچى ياكى ئەي رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۆز ۋاقتىدا دۈشمەنلەر جەڭ مەيدانىدا كۆرۈنۈشكە باشلىدى. ئۇلارنى ئاز كۆردۈڭلار سانىنى. شۇنىڭ بىلەن ئۇلارغا رەسمىي، ئۇلارغىچۇ بىر، ئۇلار بىلەن تۇتۇشۇشقا جۈرئەت قىلدىڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنى ئۇلارنىڭ كۆزىدە ھەم ئاز كۆرسەتتى. شۇ ۋاقىتتا سىلىنىمۇ ئۇلارنىڭ كۆزلىرىدىچۇ ئاز كۆرسەتتى. بۇ ئازكەن، بىر ئوچۇمكەنغۇ بۇ مۇھەممەدنىڭ ئادەملىرى. بىز بۇنى تۈكۈرۈككە باسىدىكەنمىزغۇ دېگەندەك، مەسىلەن، ئازغىنا خەقكەن بۇ دېگەندەك، ئاللا سىلەرنىمۇ ئۇلارنىڭ كۆزلىرىدە، مۇشرىكلارنىڭ كۆزلىرىدە ئاز كۆرسەتتى. نېمە ئۈچۈن؟ سىلەرگە ئۇرۇش ئۈچۈن، ئۇرۇش تەييارلىقىنى تەرك ئەتسۇن ئۈچۈن. ۋە بۇنىڭ ئالاھىدە قىلىچ قالقان، ئۇ بۇ بىر نەرسىنى كۆتۈرۈپ چىقىش لازىم ئەمەسكەن. ئاددىي كۈچلەر بىلەن يېڭىپ بىر تەرەپ قىلىدىكەنمىز دەپ، مانداق بىر ئورۇسلار بىلەن ئۇرۇش قىلىشقا، ئۇرۇش تەييارلىقىنى تەرك ئەتسۇن ئۈچۈن سىلىنىمۇ ئۇلارنىڭ كۆزلىرىچۇ ئاز كۆرسەتتى. مەقسەت نېمە؟ ئاللا قىلغان ۋەدىسىنى ئىشقا ئاشۇرسۇن ئۈچۈن. ھەقىقەتەن ئاللانىڭ ۋەدىسى سىلەرگىچۇ نۇسرەت ۋە غەلىبە بىلەن ئەمەللەشتى. ئاللانىڭ كەلىمىسى بولسا ئەڭ يۈكسەك، ئەھلى كۇپۇرلارنىڭ كەلىمىلىرى بولسا ئەڭ چۈشكۈن، ئەڭ تۆۋەن قاتلامدا. ئاللاغىدۇر ئىش كۈچلەرنىڭ ھەممىسىنىڭ ئاقىۋىتى. ئاللا ھەر بىرسىگىچۇ ئۆزىگە يارىشا قىلغان ئەمەلىي ھەرىكىتى ۋە ئېتىقادىي كۆز قارىشى ۋە ھەممىسىگە يارىشا مۇكاپات ۋە جازا بېرىدۇ. يا أيها الذين صدقوا الله ورسوله وعملوا بشرعه إذا لقيتم جماعة من أهل الكفر قد استعدوا لقتالكم فاثبتوا ولا تنهزموا عنهم واذكروا الله كثيرا داعين مبتهلين لإنزال النصر عليكم والظفر بعدوكم لكي تفوزوا. ئەي ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىشىنىپ، چۈن پۈتۈپ، ھەقىقىي شۇ ئىماننىڭ مۇقتىزاسى بويىچە ياشىغانلار، ئىش ھەرىكەت ئېلىپ بارغانلار، قاچان سىلەر ئەھلى كۇپۇرلاردىن بولغان بىر جامائەتكە ئۇچراپ قېلىپ قالساڭلار، ئۇ ئەھلى كۇپۇرلار سىلەرگە ئۇرۇش قىلىشقا تەيياركەن، تەييار بولغان مۇشۇنداق بىر ئۇچراپ قېلىپ قالساڭلار، فاثبتوا، سابىت قەدەم تۇرۇڭلار، ھېچ تەۋرەنمەڭلار. ئۇلاردىن ھېچ بىر مەغلۇپ بولماڭلار. ئاللانى ناھايىتى كۆپ ياد ئېتىڭلار. دۇئا قىلغان ھالدا، ئاللاغا يالۋارغان ھالدا سىلەرنىڭكى ئۈستۈڭلەرگە غەلىبە ۋە زەپەرنىڭكى سىلەرنىڭ دۈشمىنىڭلارغىچۇ ئۈستىدە چۈشۈشى ئۈچۈن ئاللاغا يالۋۇرۇپ، دۇئا قىلغان ھالدا ئاللانى كۆپ ئەسلەڭلار. مەقسەت، سىلەر ئۆز مەقسىتىڭلارغا يېتىپ، ئۈستۈنلۈككە ئېرىشىشىڭلار ئۈچۈن دەيدۇ. خوش، ھەم ئايەت كەرىمدە، «واعلموا أنما غنمتم من شيء». ھەم من شيء بۇ يەردە نەكىر كەلتۈردى، شەي. بۇ تەنكىر تەقلىل ئۈچۈن بولىدۇ. قانداق بىر نەرسە ئەرەب تىلىدا ئاز دېگەننى ئۇقتۇرماقچى بولغان بولساق، تەقلىل مەنىسى، قەلىل، تەقلىل. مانداق مەنىدە ئاز مەنە ئۇقتۇرغان بولسا، نەكىر بىلەن كېلىدۇ. «ورضوان من الله أكبر» دېگەندەك. ئاللاھتىن ئازغىنا رازى بولغانلىق بىز مۇسۇلمانلار ئۈچۈن بەك چوڭ ئىش دېگەندەك. مەسىلەن، بۇ يەردە من شيء. ئازغىنە بىر نەرسىنى ئولجا ئالغان بولساڭلار، بىلىڭلاركى، بۇنىڭ قائىدە، تەقسىمات، بۇنىڭكى فورمۇلاسى مانا مۇشۇ، مۇشۇنچە تەقسىم قىلساڭلار بولىدۇ دېگەندەك. من شيء بۇ يەردىكى نەكىرە بولۇپ كەلدى، ئەنە شەي. بۇ تەقلىل ئۈچۈن. ئۇنىڭدىن باشقا، وما أنزلنا على عبدنا يوم الفرقان دەپ بۇ يەردە، وما أنزلنا على نبينا ياكى على محمد دېمەي، على عبدنا دەپ، ئەبد دېگەن كەلىمىنى ئۇبۇدىيەت لەپزى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تىلغا ئالدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇنداق قىلىشى رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شەنىنى كۆتەرگەنلىك. ئايەت كەرىمدە بار، ئەنە باشقا، نېمە دەپ، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام دەپ، بعبده. بۇ ئەبدى بولۇش ناھايىتى تەشرىپ ۋە تەكرىمنىڭ جەھىتىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە على نبينا يا على محمد دېمەي، على عبدنا دېگەن بۇ كەلىمىنى قوللىنىشى، زىكىر قىلىشى. ئېنىڭدىن باشقا، بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى. بۇنىڭدا تىباق بار. تىباق جىق دېيىلىپ كەتتى بۇ. بۇ مۇھەسسەناتىل بەدەئىنىڭ قاتارىدىن. ليهلك من هلك عن بينة ويحيى من حي عن بينة. بۇنىڭچۇ ئىستىئارە تەسرىھىيە، تەبىئىيە بار-دە بۇنىڭدا. ليهلك دېگىنى، يەنى ليكفر دېمەك. ليكفر من هلك، من كفر عن بينة، ويحيى دېگىنى ويؤمن من آمن عن بينة دېگەندەك مەزمۇن. ئىستىئارە تەسرىھىيە بار. ئىستىئارە تەسرىھىيە، تەبىئىيە. بۇ يەردىكى كۇپرنى ھالاكقا تەشبىھ قىلىندى، مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدى. ھەم بۇ مۇشەببەھۇن بىھ نېمە بولدى؟ پېئىل بولدى. ئەگەر ئىسىم بولسىدى، ئەسلى بولاتتى. پېئىل بولسا، تەبىئىي بولىدۇ. مۇشەببەھۇن بىھ مەزكۇر. ھەم بۇ يەردىكى ئىستىئارە نېمىدىن بولدى؟ پېئىل بولغاچقا، بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىستىئارە تەسرىھىيە، تەبىئىيە دەپ ئاتىلىدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد.